الآن لدينا عملية طرح. اقرأي العملية الأولى، يلا اقرأيها. 200، 215 ناقص كم؟ 13. يلا اكتبيها. كانت أفقيا نرجعها عموديا. 215 ناقص 13. شاهد تبعي معها. هاي 5 ناقص 3 كم تساوي؟ خذي القلم الأحمر، خلي عندك. هاي 5 ناقص 3 بسرعة. 5 كتبيها. 1 ناقص 1 0 كتبيها. 2 ناقص لا شيء، إذا كم تساوي؟ و2 كتبي هاي. سعدي بعدها أميرة. حل عليها. كتبي العملية الفوق الفوق الفوق، النتيجة أفقيا أفقيا، ما تلحقيش. نعم هاي أميرة قرأي لنا. 155 ناقص 141. ممتاز، هاي كتبي تبع معها. شاهد شاهد. ناقص هاي يساوي 5 ناقص 1 تجيب الواحد 4. هذا قلم أحمر عند أميرة. 5 ناقص 1 4. 4. و5 ناقص أيضا 5 ناقص 4 ناقص 4. 5 أدري منها 4 إصبع. يساوي 1. أحسنت. 1 ناقص 1 2 1. 1 ناقص 1 تساوي 1. 0. ركزي. 1 ناقص 1 0. نعم لا بأس، أحسنت. إذا النتيجة كم؟ 14. كتبيها بالأعلى. سعدي أميرة أرقام بعدها. ترى الأزرق، رقي هذاك الأزرق. ها هاي قرينا العملية. 888 ناقص 56. أعيد. ناقص نقول الوحدات ثم العشرات، ناقص 5. أحسنت. يلا 188 ناقص 5. هاي خذي الورقة. هاي أحسنت. 8 ناقص 5. 8 منها 5. 8 ناقص 5 3، 8 ناقص 6 2، 1 ناقص 3 1. ممتازة. إذا كم تساوي قرينا العدد؟ 123. 100. ممتازة. العملية الأخيرة هنا سبورة. 67 ناقص 30. إذا 7 ناقص 7 هدى. أحسنتي. 6 ناقص 3. ماذا تساوي؟ 3. هاي إذا النتيجة كم هدى؟ كتبي 3. كم؟ كم النتيجة؟ 7. ممتازة هدى.